یعنی جنہیں لوگیں کوں اللہ ادب نصیب کرے، ول اللہ انہیں کوں خوش نصیب کر ݙیندے۔ خوش نصیبی ہے جیڑھی، خوش بختی ہے جیڑھی، اور ایں نصیب کے مراد اگر علم گھنو تاں وی ٹھیک ہے، اگر ایں نصیب کے مراد جنت گھنو تاں وی ٹھیک ہے، اور اگر تساں ایں نصیب کے مراد عزت گھنو تاں وی ٹھیک ہے۔ با ادب با نصیب، یعنی اگر بندہ مؤدب ہے اور بندہ با ادب ہے، اپݨی گفتگو وچ ادب رکھدے، سلام دعا وچ ادب رکھدے اور اٹھݨ ٻہݨ وچ ادب رکھدے، اللہ ایکوں با نصیب بݨا ݙیندے، یعنی نصیبیں والا بݨا ݙیندے۔ اللہ تبارک و تعالی اپݨے ہر فضل دے جو وی حصے ہن، او ایں بندے کوں ضرور عطا کر ݙیندے، یعنی رحمت، برکت، عزت، بخشش، جنت، ولایت، رب دی قربت، یعنی نصیب دا معنی لفظی حصہ، یعنی اللہ تعالی اپݨے تمام فضل و کرم دے وچوں، تمام اپݨے مہربانیاں دے وچوں ایں بندے کوں لپ چکا یا جتنا جتنا ایکوں چاہیدا ہوندے، اللہ فضل ضرور عطا کریندے، شرط ہے کہ بندے اچ ادب ہوئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا۔ جیڑھا چھوٹے تے شفقت نہیں کریندا تے جیڑھا وݙیاں دی عزت نہیں کریندا، او سمجھو اوندا ساݙے نال کوئی تعلق ہی کائنی۔ جیویں وݙیاں دی عزت کرنا ادب کہلایا ویندے، اگر تساں ادب کوں پڑھو تو چھوٹیاں تے شفقت کرنا وی ادب کہلایا ویندے۔ اے وی ہک ادب دا قرینہ ہے کہ وݙے بندے چھوٹیاں تے شفقت کرن اور صحیح معنی تھپکی ݙیون، انہاں دی حوصلہ افزائی کرن۔ اے جیڑھا چھوٹیاں دا چھوٹا پن ہے نا، اے اوں ویلے ختم تھیندے جیڑھے ویلے وݙے انہاں دے اتے شفقت کرن۔ وݙیاں دی شفقت نال چھوٹے وݙے تھیندن۔ اور اتھاں پہلے چھوٹیاں تے شفقت دا ذکر ہے، ول وݙیاں دی تعظیم دا ذکر ہے۔ ایندا مطلب ہے اگر وݙے چھوٹیاں تے شفقت نہیں کر سڳدے تاں ول وݙے ہن جیڑھے، او وی چھوٹے ہن جیڑھے، او وی ول وݙیاں دا ادب نہیں کر سڳدے۔ اے جیڑھا ادب ہے نا، میں اگر چاہنا کہ کوئی چھوٹا میݙا ادب کرے، میݙا ادب جیڑھا ہے او شفقت دے وچوں نکلسی۔ جب تک میں شفقت نہ کریساں چھوٹے تے، تب تک چھوٹا میݙی تعظیم اور تکریم نہ کریسی۔ ہیں واسطے اے پہلے تائید کیتی ڳئی، پہلے بات اے ݙسی ڳئی ہے کہ وݙیاں کوں چاہیدا ہے او چھوٹیاں تے شفقت کرن۔ ول کیا تھیسی؟ ول چھوٹے آٹومیٹک عزت کریسن، ادب۔ ویسے وی فطرت ہے، تہاݙا اپݨا ڄٹکا اصول وی ہے، جیڑھا تہاکوں پیار ݙیوے، احترام ݙیوے، تکریم ݙیوے، تساں ولا ہوندی عزت کریندے ہو۔ عزت ہے جیڑھی، او شفقت نال جڑی ہوئی ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جب نبوت دا اعلان کیتا ہا تے کیوں کیتا ہا؟ آپ کوں اللہ نے خاتم النبیین کیوں بݨایا ہا؟ رب نے اپݨے محبوب کوں تاجدار ختم نبوت، نبوت دا تاج، ول ذمہ داری کہ بلغ ما انزل الیک من ربک۔ وجہ کیا ہے آپ کوں نبی بݨاوݨ دی، آخر الزمان پیغمبر بݨاوݨ دی، رسول بݨاوݨ دی، اور آپ کوں ختم نبوت عطاوݨ دی وجہ کیا ہے؟ کہ جیڑھے دور وچ اللہ نے اپݨے محبوب کوں نبی بݨا کے بھیجے، او دور جیڑھا ہا، اوں دور وچ، اوں زمانے وچ، اوں فضا وچ، اوں ماحول وچ، اوں وسیب وچ، اوں علاقے وچ بے ادبی بڑی ہے۔ ادب کائنا ہئی۔ انسان ہن لیکن انسانیت کائنا ہئی۔ بے ادبی بڑی ہے۔ رب دا ادب کائنا ہا، بیت اللہ دا ادب کائنا ہا، اللہ والیاں دا ادب کائنا ہا، ماں باپ دا ادب کائنا ہا، خاتون اور عورت دی کوئی حیثیت کائنا ہئی۔ یعنی انسان ہن لیکن انسانیت کائنا ہئی۔ ݙنگریں دی طرح، جانوریں دی طرح زندگی بسر کریندے ہاسے، یعنی ساݙے او جیڑھے پراݨے لوگ ہن۔ نبی کریم علیہ السلام نے آ کے لوگیں کوں ادب سکھایا، اللہ دا ادب، رسول اللہ دا ادب، کلام اللہ دا ادب، حزب اللہ دا ادب، صحابہ کرام دا۔ یعنی اے ادب جیڑھا ہے، اے اصل مین چیز ہے ترقی واسطے۔ ادب جیڑھا ہے، اے مین ذریعہ ہے عزت واسطے۔ کوئی بندہ اپݨے کانفیڈنس تے نہ ونڄے، کوئی بندہ اپݨے خود اعتمادی تے نہ ونڄے، کوئی بندہ اپݨی مہارت اور اپݨی ذہانت تے نہ ونڄے، کوئی بندہ اپݨے علم دے اتے ناز نہ کرے، کوئی بندہ اپݨے حسن تے آکڑ نہ کرے، کوئی بندہ اپݨے پلاٹ، اپݨی جائیداد، اپݨے کاروبار اور اپݨی آمدنی دے اتے فخر نہ کرے۔ اے جیڑھی اونچائی ہے، اے جیڑھی بلندی ہے، اے جیڑھی ترقی ہے، اے جیڑھی عزت ہے، ہر شعبے وچ، خاص کر اچھے کمیں وچ اللہ اوں ویلے عطا کریندے جیڑھے ویلے بندے دی زندگی وچ اور جسم دے ہک ہک رگ وچ ادب موجود ہووے۔ ادب نہیں تاں کجھ نہیں۔ ابو لہب کے سوہݨا کون ہوسی؟ ابو لہب، لہب دا معنی ہوندے شعلہ۔ اصل ناں تے اوندا عبد العزیٰ ہئی۔ ابو لہب اوندی کنیت ہے۔ لہب، اے جیݙا وݙا خوبصورت ہا کہ جیویں شعلہ چمکدے نا، شعلے آلی کار اوندا چہرہ چمکدا۔ ایں کنے وݙا کون حسین ہوسی مکے دی دھرتی تے؟ اور مالدار اتنا ہا جو چودھری ہا، نواب ہا، طبیعت وݙی ہئی اوندی۔ لیکن اللہ تعالیٰ نے تباہ و برباد کر ݙتے۔ تساں کیا سمجھدے ہو، کیا قصور ہاسی؟ اللہ دے بھیڄے ہوئے رسول دی بے ادبی کیتی ہس۔ مندا کڈھے سی، تہاݙی ٻولی اچ ڳالھ کڈھی سی، تبا لک یا محمد، غلط الائے سی، یعنی بے ادبی کیتی سی، توہین کیتی سی۔ بے ادبی جیڑھی ہے، او اللہ تعالیٰ کوں گوارا نہیں۔ فرعون غرق تھئے کہ نہیں تھیا؟ فرعون کیا غرق تھئے؟ فرعون غرق تھیوݨ دی کیا وجہ ہے؟ کہ اوں تورات دا انکار کیتا؟ نہیں۔ تورات اللہ نے موسیٰ علیہ السلام کوں ݙتی ہی فرعون دے غرق تھیوݨ دے بعد ہے۔ فرعون پہلے غرق تھیندا پئے، تورات بعد اچ آئی ہے، احکامات الہی بعد اچ آئے۔ فرعون دے غرق ہووݨ دی وجہ کیا ہے؟ فرعون نے اللہ دے بھیڄے ہوئے نبی حضرت موسیٰ کلیم دا ادب نہیں کیتا۔ ادب ٻہوں وݙی نعمت ہے۔ ساݙے تہاݙے ہاں ڈکیتی، چوری، پیو ماں تے اولاد دی صلح کائنی۔ میں تہاکوں ݙیکھ کے رستہ وٹا ݙیساں، تساں میکوں۔ وجہ پتہ کیا ہے؟ کہ اساݙے اندر صحیح معنی اے کیا ہے، انزلوا الناس منازلہم۔ ایں کلیے تے کݙیں غور کیتے وے؟ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، ہر کہیں کوں اوندے درجے، اوندے معیار دے مطابق اوکوں اتارو، یعنی تولو اوکوں۔ جیندا جو مقام ہے، اوکوں او مقام ݙیو۔ اے اصل ادب ہے۔ جیندا جو مقام ہے۔ نبی علیہ السلام فرمایا، اگر تساں حلال حرام دے مسئلے سکھݨن، حضرت معاذ بن جبل توں سکھو، قرآن مجید سکھݨے، تمیم داری توں سکھو، ابی بن کعب توں سکھو، عبداللہ ابن عباس توں سکھو۔ نبی علیہ السلام نے ونڈ کیتی ہے۔ اے مراتب ہن، اے درجات ہن۔ اللہ نے ہر کہیں کوں جیڑھا نا ہک ݙوجھے دے اچا رکھے تاکہ ادب دی فضا لوگیں دے معاشرے چ قائم رہوے۔ ادب نہیں تاں ول استادی شاگردی دا کیا معنی؟ ادب نہیں تے اولاد تے ماں باپ دا کیا معنی؟ اگر ادب نہیں تے خاوند بیوی دا کیا معنی ہے؟ اگر ادب نہیں وݙے چھوٹے دا کیا معنی ہے؟ ادب نہیں تے اے سفید والیں دا ذکر کیوں ہے شریعت وچ؟ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، چٹے والیں آلا، سفید والیں آلا کوئی بندہ میݙے اڳوں ہتھ چا کے کشے منگے چا، میں اللہ کوں لحاظ آندے کہ میں ایکوں خالی ولاواں؟ یعنی اللہ کوں لحاظ آندے کیڑھی وجہ توں؟ چٹے والیں دی وجہ توں۔ ساݙے معاشرے سب توں وݙی جیڑھی، پیسے دی کوئی کمی نہیں، اے غلط تصور ہے۔ پیسے دی، جݙاں دی مہنگائی دا رٹا لائے سے، اوں ݙیہاڑ دے مکان ساریاں دے نویں بݨدے پن۔ تساں جیڑھی وستی پیٹھی ونڄو، سل دی ٹرالی آئی پئی ہوسی، ریت آئی پئی ہوسی۔ کیڑھی وستی ہے جتھاں تعمیراتی کم نہیں پئے تھیندے؟ گاݙی ہر بندے کے، موبائل ہر بندے کے، کھاݨا ہر بندہ اچھا کھاندے۔ جیڑھا فنکشن ہووے علاقے دا، ہر بندہ غریب توں غریب وی چنڳی پوشاک پا کے آندے۔ پیسے دی کوئی کمی نہیں، زمینیں فصلیں دی کوئی کمی نہیں۔ اصل جیڑھی ساکوں تباہ کیتی ویندی ہے نا چیز، او ہے بے ادبی۔ بے ادب بندہ ماریا ویندے۔ نبی کریم علیہ السلام دے کولوں ہک بندہ آیا جیڑھا عیسائیت چھوڑ کے آیا، مسلمان تھیا، اور ݙٹھے نبی سئیں جو او لکھݨ ڄاݨدا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، ساݙے کٹھے ریہا کر، جبریل امین جیڑھی وحی چا کے آندن او لکھی کر۔ تے او لکھݨ پئے ڳئے، لیکن وت او وچوں مسلمان کائنا تھیا۔ کجھ ݙینہہ گزرین، او ول مرتد تھی ڳیا۔ صحیح حدیث ہے، او مرتد تھی ڳیا۔ وت کجھ اتھاں جلے ڳیا، لوکیں پچھیا، ہاں بھئی، حال سݨا میرا۔ اوں آکھیا، کیا ݙسوں؟ اے جیڑھا مسلمانیں دا نبی ہے نا، نعوذ باللہ من ذالک، 1000 واری، 1,00,000 واری نعوذ باللہ، میں اوندے جملے نوٹ کرݨا پیاں، نعوذ باللہ ثم استغفر اللہ۔ آکھݨ لڳے، جیڑھا مسلمانیں دا نبی ہے نا، انہیں کوں تو کجھ وی نہیں پتہ لڳدا۔ جیڑھی اساں شے لکھ ݙیوں ہا، اوکوں قرآن چا سمجھدا۔ اساکوں آکھیا اے بھی شے لکھو، اساں وٹا پھیر کریندے ہاسے، نقطے مداں وٹا ݙیندے ہاسے، اپݨی مرضی کریندے ہاسے، ول پیش کر ݙیوں ہا تختی لکھ کے، تے او اوکوں قرآن چا بݨیندا۔ کیݙا وݙا جملہ ہے، کیݙا وݙا جملہ ہے۔ اور اے جملے ساݙے تے زد زبان ہن اور ساݙے معمول وچ شامل ہن۔ کہ کہیں دے بارے ڳالھ کرݨا ہے تے اساں تاں نہیں سمجھدے۔ نبی کریم علیہ السلام دے بارے اوں سمجھو بے ادبی دے جملے الائے۔ چند ݙینہہ گزرین، موت تے ہر کہیں تے آوݨی ہے نا۔ کوئی بندہ موت کے نہیں بچ سڳدا۔ اور اڄ کل تے جیڑھیاں حادثاتی تے اچانک موتاں ہن، اللہ دی پناہ۔ اے جیڑھے ویلے مر ڳئے تے سارے مارکا ایکوں رلا کے تے ایکوں چاتے نے، زمین دی قبر ونڄ بݨائی نے تے قبر دے وچ ایکوں دفن کر کیتے نے تے واپس آ ڳئے۔ سویرے the time I تے سارے علاقے والے لوگ ہن، آ کر کے آکھݨ لڳن، جیڑھا تساں جنازہ دفن کرایا وے، میت دفن کرایا وے، او میت تے جنازہ قبر دے ٻاہر آیا پئے۔ سارے رشتہ دار ہن، ݙٹھے نے واقعہ قبر کھلی پئی ہئی تے جنازہ قبر دے ٻاہر آیا پیا ہئی۔ انہاں نے ٻئی قبر بݨائی۔ اے نہ کرو بھیا، جیویں میں بݨا ڳیا ہوں، ٹھیک ہے۔ ڈبلنگ اتھاں ہی رہݨ ݙیو، والیوم کھولو اگر تھی سڳدے تے۔ ہاں، باقی ٹھیک ہے، کوئی چھیڑ نہ ہے تے ڈبلنگ تھیسی، ڳالھ سمجھ نہ آسی۔ اے چار چار یار سین حیدر لاوݨ پئے ویسن۔ ہاں جی، سمجھ آندی پئی ہے نا سئیں؟ کیڑھی شے ٹھیک کرݨی ہے؟ ٻولو بھائی، ادب۔ کیڑھی شے ٹھیک کرݨی ہے؟ اونویں تے ماشاءاللہ پڑھے لکھے ہو، لیکن ادب دا تعلق پڑھائی لکھائی نال نہیں۔ تساں ناراض تاں تھیسو، ادب دا تعلق تربیت نال ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ادب دا تعلق تربیت نال ہے۔ اور جیڑھے ویلے ہرقل دی دربار وچ نا، نبی علیہ الصلوٰۃ والسلام دے بارے سردار ابو سفیان کے سوالات دی پچھاڑ کیتی ڳئی ہے معلومات واسطے، پہلا سوال ہی ہوا کہ نبی تہاݙے دا خاندان کیہو جیہاں ہے؟ نسب دا وی بڑا مسئلہ ہے ادب وچ۔ نہیں سمجھ آئی؟ کئی بھاویں جتنی مرضی تربیت کرو، جتنی مرضی ڈگریاں اوندے سر تے ولا رکھو، تے خاندان دی وجہ توں بیچارے بے ادب ہوندن۔ ٹھیک ہے نا سئیں؟ نسب دا بڑا تعلق ہے۔ پہلا سوال ہی ہوا کہ او تہاݙے اندر ذو نسب ہن، اوندا خاندان کیہو جیہاں ہے؟ اور حقیقت تہاکوں ݙسیندے پئے ہیں، مال وغیرہ، مال دا ڈھیر آوݨا کوئی ایشو نہیں، اصل ہے ادب دا ڈھیر آوݨا، کہ جیندے کہ ادب آ ڳئے، او تے بندہ ہی کیا بات ہے، او اللہ دا ولی آکھو کوں، اوندا متھا چم ولا وی گھٹ ہے، اوندی عزت تکریم کر ولا وی گھٹ ہے، اصل ادب ہے۔ تے بے ادبی جیڑھا کرے، اوندا حال کیا ہوندے؟ انہاں نے ول قبر بݨائی تے ول دفن کیتا تے ٻئے ݙینہوار ول میت ٻاہر۔ تریجھے ݙینہوار انہاں نے ول قبر بݨائی، ول۔ سارے علاقے والے لوگ کٹھے تھی کے نبی کریم علیہ السلام کے آ ڳئے۔ اللہ دے نبی، لڳدا ایویں تہاݙے یاریں دا حال ہے، ساݙی میت دی توہین پئے کریندن تے قبر دے وچوں کڈھ کے ٻاہر آن سٹیندن۔ اساں قبراں کھلیاں بݨیندے ہیں، جھکیاں بݨیندے ہیں، لیکن ول وی قبر پٹ کے ہٹا کے ساݙی میت دی بے حرمتی کریندن۔ امام کائنات نے فرمایا، صحابہ دی میں گارنٹی ݙینداں، صحابہ ایویں نہیں کریندے۔ تے نال وجہ وی ݙسینداں کہ تہاݙی میت کوں زمین قبول کیوں نہیں پئی کریندی۔ وجہ اے ہئی کہ اوں اللہ دے بھیجے ہوئے نبی دی توہین کیتی ہے، بے ادبی کیتی ہے۔ تے جیڑھا بندہ بے ادب ہووے، زمین وی اوکوں جگہ نہیں ݙیندی رہندی، یعنی زمین وی اوندے واسطے قبر نصیب نہیں کریندی رہندی۔ نمازی بندہ ہووے جیڑھا با ادب ہووے، روزے دار بندہ ہووے جیڑھا با ادب ہووے، علم والا بندہ ہووے جیڑھا بے ادب ہووے، با ادب ہووے، حاجی بندہ ہووے جیڑھا با ادب ہووے، یعنی با ادب با نصیب۔ ادب ہے تے ہر شے، ادب نہیں تاں کشے نہیں۔ حسن دے چ اضافہ ہوندے، برکت دے چ اضافہ ہوندے، ادب دی وجہ توں۔ اللہ پاک نے امام کائنات دے یاراں کوں عزت دے تاج پوائے۔ اللہ نے نبی کریم دے یاراں نال بہاراں لایاں۔ اللہ نے نبی دے یاراں کوں جنت نصیب فرمائی ہے۔ اللہ نے اپݨے نبی دے یاراں نال راضی نامہ فرمایا۔ اللہ نے نبی دے یاراں کوں زندگی اچ معاف فرمایا۔ حضرات، نبی دے صحابہ دیاں ڈھیر ساریاں خوبیاں ہن، لیکن ہک خوبی اے ہئی، صحابہ کرام نبی کریم دے با ادب ہن، اللہ دے پیغمبر دے با ادب ہن، نبی کریم علیہ السلام دے ادب دا حق ادا کریندے ہن۔ جیڑھے ویلے امام کائنات حدیبیہ دے مقام تے ہن تے کافراں نے اپݨا ایلچی بھیجے تے اپݨا قاصد بھیجے، ونڄ کے پتہ کر کے آ، انہاں دی پوزیشن کیا ہے، انہاں دی کیفیت کیا ہے۔ اللہ دے پیغمبر حدیبیہ دے مقام تے ہن تے انہاں نے اپݨا بندہ بھیجے۔ جناب رسول کریم علیہ الصلوٰۃ والسلام اتھاں بیٹھے ہوئے ہن۔ عروہ ثقفی جیڑھے ویلے آیا، قاصد بݨ کے آیا، نمائندہ بݨ کے آیا، تے نظر کیا ہے، ݙیہدا کیا ہے؟ صحابہ کرام ہن، نبی کریم کوں وضو پئے کرویندے ہن۔ اللہ دے پاک پیغمبر دے وضو والا پاݨی۔ ݙیوݨی، زمین تے نہیں ڈھاہݨ ݙیندے، تے اپݨے چلو بݨا کے، ہتھیں دے ٻک بݨا کے، تے پاݨی آپ دے وضو والا کٹھا کر کر کے اپݨے جسم تے ملیندے کھڑن، تے نبی کریم علیہ السلام کوں وضو کرویندے کھڑے ہن۔ عروہ ثقفی وی چپ کر کے واپس آ ڳئے۔ مکے والے آہدن، ہاں بھئی ݙسا کیویں کر کے آئیں؟ پوزیشن کیا ہے؟ اسلحہ کیویں ہے؟ تعداد کتنا ہے؟ تلواراں کتنا ہن؟ تیر کتنا ہن؟ مقابلے کرݨ دی ہمت ہے یا نہیں؟ تیاری دی کیا پوزیشن ہے؟ عروہ ثقفی جیڑھا جواب ݙیندے، او جواب میرا موضوع ہے، او جواب اپݨے پلے چا پاؤ۔ آہدے مکے دے سردارو، بڑے بڑے ملکیں اچ میں قاصد بݨ کے ویندا رہ وینداں، میں بڑے بڑے ریاستیں دا چکر لیندا رہ وینداں، تے اے میں جیڑھا اڄ منظر ݙیکھ کے آیاں، ذرا عجوبہ منظر ہئی، اے نواں منظر ہئی۔ جیڑھے اوندے سپاہی ہن، نبی دے جیڑھے مجاہد ہن، جنہاں نے تلواراں چا کے تہاݙے نال لڑائی کرݨی ہے، انہاں دا جیڑھا میں منظر ݙیکھ کے آیاں، میݙا تجزیہ ہے، ساری طاقت استعمال کرو، محمد دے یاریں کوں نوے ہرا سڳدے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، قاری محمد یاسین حیدر صاحب۔ نوے ہرا سڳدے، وجہ کیا ہئی؟ تلواراں ڈھیر ہن۔ ٻولیندے نوے یار، نال تھئے کرو اللہ دے بندے۔ تلواراں ڈھیر ہن، تیر ڈھیر ہن، فوج ڈھیر ہئی۔ کیڑھی شے ہئی؟ ݙو چار بندے الیندے پن، سارے الاؤ تے کتھاں آواز ویسی؟ کیڑھی شے ہئی؟ ہتھیار کیڑھا ہئی؟ ٻولو یار۔ جیڑھی تلوار ہئی، اوندا ناں کیا ہئی؟ ادب۔ اسلحہ کیڑھا ہئی؟ ٻولیندے نہیں۔ تیاری کیڑھی ہئی؟ ٹریننگ کیڑھی ہئی؟ میݙا تجزیہ تے تجربہ ہے، ساری طاقت استعمال کرو، آمنہ دے لال تے آمنہ دے لال دے سپاہیں کوں شکست نہیں ݙے سڳدے، کیونکہ با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ اصل خزانہ ادب ہے، اصل علم ادب ہے، اصل ہتھیار ادب ہے، اصل برکت ادب ہے، اصل ترقی دا ناں ادب ہے۔ جیڑھے ویلے بندے وچ ادب آ ونڄے، اللہ اوں بندے دے سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ ذرا اڳلے جملے سݨ، ایہا حدیبیہ دی جگہ ہے۔ نبی کریم علیہ السلام نال کافریں دے مذاکرات پئے تھیندن، صلح پئی تھیندی ہے۔ میں تیکوں حوالے ݙیوݨ دا ذمہ دار ہاں۔ عروہ ثقفی وی آیا تے سارے صحابہ کرام وی ٻیٹھے ہن۔ میݙے ݙیکھ ذرا، جملے دل تے اتار۔ اللہ دے نبی دے سامݨے ایویں عروہ ٻیٹھا ہویا ہے، بات پئی چلدی ہے، مذاکرات پئے چلدن، مذاکرات پئے چلدن۔ عروہ جیڑھا ہئی، ہر واری اپݨے ہتھ اڳوں تے ودھیندا، اللہ دے پاک پیغمبر دی ݙاڑھی مبارک تے ہتھ لیندا تے آہدا، اے ڳالھ من گھنو، اے من گھنو۔ وت ݙاڑھی، جیویں لوکیں دا کجھ انداز ہوندے، ڳالھ ڳالھ تے ݙاڑھی ہتھ رکھݨ پئے ویندن۔ عروہ ثقفی ایویں ݙاڑھی کوں پکڑیا تے ہتھ لاویا، آکھیا، قبلہ، اے ڳالھ من گھنو، اے وی من گھنو، اے وی من گھنو۔ ہک واری ہتھ لائس، ݙوجھی واری ہتھ لائس، تریجھی واری جیڑھے ویلے ہتھ لائس، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ ٻیٹھے ہن تے ایویں ہتھ عروہ ثقفی دا پکڑ کے آہدن، خبردار، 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 اپݨا پلیت ہتھ ساݙے نبی پاک دی پاک ݙاڑھی نال ولا نہ لاویں، نہ تے میں مغیرہ دی تلوار تیݙا ہتھ کٹ ݙیساں۔ کیڑھی شے ہئی انہیں اچ؟ ہاں جی۔ اے آواز کیندی اے؟ جبریل۔ سئیں، اے تہاݙے یار بلال دے قدماں دی آواز ہے۔ جبریل اڄاں او جیندا ہے، مکے چ رہندے۔ میرے نبی سئیں کوں جبریل آہدن، ہے جیندا، پر اوندے قدماں دی آواز اللہ پاک نے جنت دے حوراں سݨا ݙتی ہے۔ وجہ کیا ہے؟ وجہ ادب ہئی۔ اللہ کریم نے انہاں دے چولے نہیں ݙٹھے، اللہ نے انہاں دیاں غلامیاں نہیں ݙٹھیاں، اللہ نے انہاں دے رنگ نہیں ݙٹھے، اللہ نے انہاں دے خاندان نہیں ݙٹھے، اللہ نے انہاں دے پیسے نہیں ݙٹھے، اللہ نے انہاں دیاں تجارتاں نہیں ݙٹھیاں۔ اللہ قرآن کریم وچ فرمیندے، انہاں وچ ادب بڑا ہئی، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اولئک ہم المفلحون۔ ہتھ کٹ ݙیسائیں، ہتھ۔ ادب ݙیکھ۔ تحریر پئے لکھدے ہن حضرت علی پاک۔ کون؟ کون؟ ٻولو۔ میرے ݙیکھو، محمد رسول اللہ صلی اللہ۔ عروہ ثقفی الا پئے، آکھݨ لڳے، اللہ دے نبی، اے جیڑھا معاہدہ طے تھیندا پئے، ایندے وچوں لفظ رسول اللہ کٹ ݙیو۔ رسول اللہ کٹ ݙیو۔ اگر اساں رسول اللہ من گھنوں، ول جھیڑا کیڑھی شے دا؟ کافریں دا۔ ذرا سݨ، کافریں دا جواب ہی سݨ تے ایہو جواب اللہ کرے آئی ساکوں سمجھ آوے۔ اے عروہ ثقفی آئی جیڑھا آہدا ہئی جے رسول اللہ من گھنوں، ول ساݙی گردن تہاݙے تابع تھی ونڄݨی چاہیدی ہے، ول تساں جیویں آکھو ساکوں من ونڄݨا چاہیدا ہے۔ عروہ ثقفی دی بات کے پتہ لڳدے، جیندا کلمہ پڑھیندا ہوندے، اوندا آکھڑ منیندا ہوندے۔ نہیں سمجھ آئی؟ ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا، صلی اللہ علیہ وسلم۔ اصل نبی دی اطاعت۔ حضرت علی لکھدے ٻیٹھے ہن تے میرے نبی، ادب دی بات سݨیندا ٻیٹھاں، میرے نبی جی فرمائے، علی کوئی مسئلہ نہیں، لفظ رسول اللہ کٹ ݙے، کوئی ڳالھ نہیں، لفظ رسول اللہ کٹ ݙے، کٹݨ نال میری رسالت ختم تاں نہیں پئی ہوندی۔ حکمت دا تقاضا ہے، اللہ نے امام کائنات کوں حکمت کے بھر چھوڑیا۔ میرے نبی حکیم الامت بݨ کے آئے ہن۔ آپ فرمیندن، اوتیت جوامع الکلم، اللہ نے میکوں ایسے ایسے لفظاں کے عطا فرمائے، لفظاں کے نوازے۔ لفظ میں چھوٹے چھوٹے ٻولینداں، لیکن معنی تے مطلب اوندے وچ بڑے زیادہ ہوندے۔ امام کائنات دا ہر جملہ جیڑھا ہے، او قابل تعریف ہوندے۔ آپ نے، اے علی، لفظ رسول اللہ کٹ ݙے۔ ذرا میرے ݙیکھائے، حضرت علی پاک آہدن، اللہ دے نبی، میں ہتھ نال لکھے رسول اللہ، میں تے منی وی کھڑاں تساں رسول اللہ ہو، میݙا ایمان وی ہے تساں رسول اللہ ہو، میں لکھی وی کھڑاں تساں رسول اللہ ہو۔ عروہ کوں اچھا نہیں لڳدا تاں نہ پیا لڳے، میں علی لفظ رسول اللہ کٹݨ گوارا نہیں ہو سڳدا۔ میرے نبی جی فرمایا، علی کٹݨا پوسی۔ اللہ دے نبی، ہر کم کرݨ تے تیار ہاں، پر اے بے ادبی کرݨ دا دل گوارا نہیں کریندا۔ اللہ دے نبی دے یاراں دیاں عزتاں ایویں نہیں بݨیاں، کیونکہ او نبی دے بڑے باادب ہوندے ہن، شریعت دے باادب ہوندے ہن، اللہ دے باادب ہوندے ہن۔ صحابہ کرام ہک ݙوجھے دا بڑا ادب کریندے ہن، مساجد دا ادب کریندے ہن، اللہ دے گھر بیت اللہ دا ادب کریندے ہن، اپݨے ماں باپ دا ادب کریندے ہن، اللہ دی کتاب قرآن دا ادب کریندے ہن، امام کائنات دے سچے فرمان تے حدیث رسول دا ادب کریندے ہن۔ حضرت علی آہدن، میں کٹیا تے ہے، میں لکھیا تے ہے، پر کٹ نہیں سڳدا۔ امام کائنات نے جتنی دفعہ کہ حضرت علی نے معذرت کیتی ہے، بالآخر آپ نے قلم چا کے لفظ رسول اللہ تے خود میرے نبی سئیں کٹنگ پئے کریندے ہن۔ تے آپ نے فرمایا، کوئی مسئلہ نہیں، ارڑے کٹیج ڳئے۔ عروہ آہدے، میں حیران ہاں، تساں آپ تے کٹݨ گوارا کیتے۔ اے او لوگ ہن جیڑھے تہاݙے لفظ کوں وی کٹݨ گوارا نہیں کریندے۔ جیڑھا تہاݙے ناں کوں کٹݨ گوارا نہ کرے، او تہاݙی شریعت کوں کیویں کٹݨ تے تیار تھی سڳدے؟ جیڑھا تہاݙا ناں کٹݨ گوارا نہ کرے، او تہاݙے فرمان کوں تلے کیویں سٹ سڳدے؟ میں بڑا متاثر ہویا کہ تہاݙے یار تہاݙا اتنا ادب کرن۔ اللہ فرمیندے، صحابہ کرام تے میں راضی ہامی، اوندی وجہ اے ہے کہ انہاں اچ ادب ہئی۔ اگر تساں وی اپݨے اندر ادب چا پیدا کرو، میرا وعدہ ہے، میں اللہ تہاکوں ترقی تے عزت عطا فرما ݙیساں۔ طلاقیں دی وجہ ہے، بیوی خاوند دا ادب نہیں کریندی، بیوی کوں خاوند دا ادب ݙسایا ہی نہیں ڳیا۔ جلے پہلے ہا کیتی ڳئی ہے نا، پہلے ڳالھ ہی ہا کیتی ڳئی ہے۔ اساں کیڑھا کوئی نائی موچی ہیں، گھاٹا وادھا ذرا اکھیں ݙکھاوے تے نمبر چا ملاویں، بھراویں تجیں کوں بھیج ݙیساں۔ جݙاں جہیز اچ ہی بے ادبی شامل کیتی سے، حضرت ول او کیویں گھر تگ سڳدے؟ جݙاں جہیز اچ ہی بے ادبی ہے، جݙاں جہیز اچ، تے ایݙو گھوٹ تے جوان دے پیو ماء وی، او وی اپݨی پتر کوں ایہا نصیحت کرن، سر نہ چاوݨ وی، اپݨی مرضی نہ کرݨ وی۔ اے نہ ہووے ہر ویلے پیو ماء دے گھر ٹری کھڑی ہووے، ذرا گھاٹا وادھا تھیوے نا، تے پتہ ہے تیکوں ایکوں تابعدار کیویں بݨاوݨے؟ بس ایویں ہک گھتی گوڑ والی آپے ٹھیک تھی ویسی۔ جیڑھا پہلا سبق ہی گھر اچ بے ادبی دا ہے، اللہ کیویں مسائل حل کرے؟ کٹھے کیویں ٻہوں اساں؟ پیار محبت کیویں کروں اساں؟ ساݙا تہاݙا ہک ݙوجھے دا احترام کیویں؟ ادب ٻہوں وݙی نعمت ہے۔ ہک بندے کنے پی ایچ ڈی دی سند ہے اور ہے بے ادب، تے ٻیا بندہ ان پڑھ ہے، انگوٹھا چھاپ ہے، لیکن ادب دا بادشاہ ہے۔ میݙے نظریں اچ عزت دار اے ہے جیندے کے ادب دی دولت موجود ہے۔ کامیاب وی ایہو ہے جیندے کے ادب دی دولت موجود ہے۔ کیڑھا کم کرݨا چاہیدا ہے؟ سارے جواب ݙیو۔ کیڑھا کم؟ میں ہݨ ہک حدیث سݨاوݨ لڳاں، سݨدے ہو حدیث؟ وعدہ ہے، سݨدے ہو؟ پکی ڳالھ ہے۔ نبی کریم علیہ السلام دے صحابی ہن جنہاں دا ناں ہے عمران بن حصین۔ ݙیکھو میݙے ذرا، ایݙے اوݙے ݙیکھسو، میں حدیث نہیں سݨاندا۔ سٹیج توں وی نہیں ݙیکھݨا، ایݙے اوݙے نہیں ݙیکھݨا۔ حضرت عمران، جیڑھلے میں حدیث مکاواں، ول تہاݙے سبحان اللہ کے میں چیک کریساں بھئی حدیث تہاکوں سمجھ آئی ہے یا نہیں۔ لیکن جیڑھے ویلے حدیث مکیساں، حضرت عمران بن حصین رضی اللہ عنہ فرمیندن، میݙے ݙیکھیں، آہدے میں ہک ݙینہوار اپݨے سڄے ہتھ نال اللہ دے پیغمبر دے ہتھ تے بیعت کیتی ہم، تے نبی کریم دے ہتھ تے بیعت کیتی ہم، تے میں سڄا ہتھ نبی دے ہتھ نال ٹچ کیتے، تے ول کیا کیتے می؟ ما مسست فرجی بیمینی منذ بایعت بہا رسول اللہ۔ مسند احمد دی روایت ہے۔ حضرت عمران بن حصین آہدن، جݙاں میں ہتھ امام کائنات دے ہتھ دے وچ پاتا ہم تے بیعت کیتی ہم، اوں ݙینہہ توں بعد اڄ تک میں بھل کے وی سڄا ہتھ اپݨی شرمگاہ تے ٹچ نہیں کیتا۔ میں ذہن اچ اے رکھی وداں، جیڑھا ہتھ ختم نبوت دے تاجدار دے ہتھ وچ پو ڳئے، او ہتھ شرمگاہ تے لڳے تے ایویں سمجھو بے ادبی ہے۔ میں اپݨا ہتھ اپݨے جسم دے ناپاک حصے تے لاوݨ گوارا نہیں کیتا۔ اوندی وجہ اے ہے، منذ بایعت رسول اللہ، میں اللہ دے نبی دے ہتھ تے ہتھ لا چکا ہاں۔ ادب دا تقاضا کہ وت او ہتھ کہیں پلیت جا تے نہیں لڳݨا چاہیدا۔ ادب ہے یا نہیں؟ کیا بات ہے۔ اے سڄا ہتھ روکی رہ ڳیا، غلط کم واسطے استعمال نہیں کیتا، کیونکہ جناب رسول اللہ دے پاکیزہ ہتھ نال ٹچ تھی ڳئے۔ اے ادب ہے یا نہیں؟ اڳلے جملے سݨو ذرا۔ ادب کرݨا چاہیے۔ نبی کریم دے سکا چاچا جی ہن حضرت عباس، سارے آکھو رضی اللہ۔ آکھو یار، حضرت عباس کے کہیں پچھا، تساں وݙے ہو یا تہاݙے بھتریجا جی وݙے ہن عمر وچ؟ تے پچھݨ والے دی نیت خراب ہئی۔ اوں آکھیا، انہیں آکھݨے میں وݙاں، تے میں آکھساں کلمہ انہاں دا پڑھدے ہو تے وݙا آپ کوں سمجھی ودے ہو، فوراً اٹیک کریساں۔ لیکن جیڑھے ادب والے لوگ ہوندن نا، او دور اندیش وی ہوندن۔ جیڑھے ادب والے لوگ ہوندن نا، او دور اندیش وی ہوندن تے سنجیدہ وی ہوندن تے فہم و فراست دے مالک وی ہوندن۔ سمجھی ذرا ذہن اچ۔ تے تساں وݙے ہو یا تہاݙا بھتریجا وݙا ہے؟ حضرت عباس آہدن، ہݨ کوئی جواب کوئی ایہو جیہاں ݙیواں، نبی سئیں دا ادب وی رہ ونڄے تے جواب وی سچا ݙساں۔ تے آکھݨ لڳن، پچھݨ آلیاں، پیدا پہلے میں ہویاں، وݙے او ہن۔ اچی آکھو۔ مسجد والے بزرگ وی اچی آکھو۔ ہک واری ول آکھو سارے۔ کیا خیال ہے، ہیں؟ پیدا پہلے میں ہویاں، وݙے، ٻولو بھائی۔ اے ٻہوں وݙا ادب ہے یار۔ نبی کریم علیہ السلام نے ادب دی بات سمجھائی ہے۔ شریعت دی آمد دا مقصد وی ادب ہے، تاکہ بے ادبی ہے جیڑھی بدکاری ہے، اے بے ادبی ہے۔ شراب نوشی جیڑھی ہے، اے بے ادبی ہے۔ جوا جیڑھا ہے، اے بے ادبی ہے۔ سودی کاروبار جیڑھے نے، بے ادبی ہے۔ اے جیڑھا جھوٹ ٻولݨ ہے، اے بے ادبی ہے۔ اے جیڑھا غیبت ٻولݨ ہے، اے بے ادبی ہے۔ جیڑھا نشے کرݨ ہے، اے بے ادبی ہے۔ جیڑھا چغلی پاوݨ ہے، اے بے ادبی ہے۔ جیڑھا الزام لاوݨ ہے، اے بے ادبی ہے۔ ساریاں او باتاں جنہاں وچ بے ادبی آئی، اللہ پاک نے ساریاں چیزاں کوں حرام کر ݙتے۔ وجہ اے ہے کہ انہاں دے اندر بد اخلاقی پاتی ویندی ہے، انہاں دے اندر بے ادبی پاتی ویندی ہے۔ ہر او کم دا اللہ نے شریعت جو حکم ݙتے، جیڑھے کم وچ ادب موجود ہووے، تے ہر او کم کوں اللہ نے شریعت وچ حرام کر ݙتے جیندے وچ بے ادبی موجود ہووے۔ امام کائنات نبی کریم علیہ السلام دے بارے صحابہ کرام وچ کتنا ادب ہوندا۔ حدیث صحیح مسلم وچ، ݙو قبیلے آلے ہن، آپس وچ تیر اندازی پئے کریندے ہن۔ کیا پئے کریندے ہن؟ سمجھو، مشق پئے کریندے ہن کھیݙدے۔ او قبیلے آلے وی سٹیندے ہن تیر، او وی سٹیندے ہن۔ بھئی جیندے نشانے تے لڳسن، او جھݨ ڳیا، جیت ڳیا، تے جیندے نشانے چکسن، او ہار ڳیا۔ ݙیہدو میں ݙوڑ ذرا، ایݙے ݙکھائے۔ تے نبی سئیں گزردے پئے ہن، صحیح مسلم ہے۔ ݙوہیں تیر مریندے پئے۔ میرے نبی سئیں گزرن، آپ نے ہک قبیلے آلیاں کوں ایویں آکھے، شاباش، شاباش، ہمت کرو بھائی، ہمت کرو، انا معکم، میں تہاݙے نال ہاں۔ نبی سئیں کیا فرمائے؟ ہمت کرو، میں، ٻولو بھائی، میں تہاݙے نال ہاں۔ مقابلہ جو چلدا پیا، شاباش، میں تہاݙے نال ہاں۔ اوئے مارکا سݨو، اے جملے ہی نہیں، پورے جلسے دا خلاصہ تاں نہیں آہدا، تقریر دا نچوڑ ضرور ہے۔ جیڑھے ویلے نبی کریم علیہ السلام فرمائے، میں تہاݙے نال ہاں، تے جیڑھے ٻئے گروہ والے ہن، انہاں نے تیر اندازی کرݨا بند کر ݙتے۔ نبی